اساں پاݨی آئے اتھائیں آسے، اساں بند کریندے رہے، پر ساکوں جیڑھا سارا سامان سارا خراب تھی ڳیا پاݨی دے وچ۔ جی۔ سامان بھی پڑا ہوا ہے، ہمارے کو نہ کوئی ٹینٹ وغیرہ ملا ہے، نہ کوئی راشن اتھاں کہیں نے نہیں ݙتا۔ مثال ہے، نہ کوئی قنات ملی ہے جو ہم پردہ بݨا کے بیٹھے، ہمارا سامان سارا جو ہے باہر پڑا ہے۔ چاہندے ہیں ساکوں کوئی مقصد ہے ٹینٹ ملا ونڄے، قناتاں ملیاں ونڄن، کوئی راشن، کوئی کمرہ بݨا کے ݙتا ونڄے، اتوں سردیاں آنیاں پئے، چھوٹے چھوٹے ہمارے اٹھ بچے ہیں۔ جی، اے تو سب کریک تھئے کھڑے۔ اے دو کمرے گر گئے ہیں، دو کریک ہو گئے ہیں۔ اے بھی کچے ہیں۔ ہاں، اے بھی مٹی کے بݨے ہوئے ہیں، سلیاں کا نہیں ہے۔ جی ہاں۔ جی ہاں، او سامان پئے۔ جی ہاں۔ اساں ہݨ کچے دریا دے بند دے ہیٹھوں۔ اتھاں ملک دی جاہ ہے، اساں منگی، اساں ٻیٹھے ہیں اتھاں۔ کہیں نہیں ݙتا، اساں سارے سیاستاں دو ڳئے ہیں۔ جی ہاں، کنڈیاں دو وی ڳئے ہیں، انہاں وی ساکوں نہیں ݙتا۔ تے اساں وی حسن کھارے، او وی ساکوں نہیں ݙتا۔ نہیں ݙتا، میں اوندو پنج دفعہ ڳیاں۔ جی ہاں۔ او سیاستیاں کوں ݙیندا رہیا جیڑھے اوندے لڳے لائی ہن، یار دوست۔ جی ہاں۔ جی ہاں۔ تے اساں ملک رزاق دو وی ڳئے ہیں، اوں ساکوں آکھا ہے، حالے ݙتا نہیں۔ جی ہاں۔ جی ہاں، ٹینٹ وی ݙتا ونڄے، ساکوں قناتاں ݙتیاں ونڄن جو اساں پردہ بݨا کے اساں جیڑھا نا ٻہہ ونڄوں۔ جی ہاں۔ مثال ہݨ اساں کیویں، چھوٹے چھوٹے بچے ہن میݙے۔ جی ہاں۔ جی ہاں، سردیاں آندیاں پئین، ہݨ مزدور آدمی ہے، میں تازی میں ݙیہاڑی کریندا رہنا ہوں۔ کم ہی ہݨ فی الحال کوئی نہیں، راشن کھاوݨ دے وی کوئی نہیں۔ میں ایہ تازی ݙیہاڑی کریندا۔ میݙے اٹھ ٻال۔ جی ہاں۔ جی، بے نظیر والے پیسے اڳے ملدے ہن، فی الحال نہیں ملے۔ جی ہاں، حالے ملے نہیں۔ جی ہاں۔ میں حکومت کوں ایہو کجھ آکھݨا چاہنا کہ میکوں کمرے بݨا ݙیون چا، مثال ہے، تے اے فی الحال میکوں ضرورت ہے، مقصد ہے ٹینٹ دی تے قناتاں دی جو میں پردہ بݨا گھناں۔ جی ہاں، پٹواری آئے، لکھ کے چلے ڳئے۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ پٹواریاں کوئی اتنی توجہ نہیں ݙتی، لکھ کے لڳے ڳئے۔ جی ہاں، جی ہاں، انہاں لکھے۔ جی ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ اساں پاݨی